لویٹ ڳئے، بی بی نے ایویں جھولی بݨائی ہے، جیویں قاری قرآن پڑھݨ دے ویلے بݨیندن۔ بی بی جھولی اچ سر پائے، اپݨے ہتھاں نال بی بی خشک والاں اچ، اکبر دے والاں اچ کنگھی کرݨی شروع کیتی ہے۔ اماں کوئی ہور حسرت؟ بی بی the آواز آندی، اکبر، ہک وار مینوں صرف اپݨی پیاری زبان نال اماں سݙ چا۔ جݙاں ماں آکھے نا میݙی حسرت مٹا، اماں سݙ۔ 18 سالاں دے بعد علی اکبر دی آواز آندی، ہائے او میݙی ݙو شاہیاں دی پلی ہوئی اماں، ہائے او میݙی ݙراکلے جنگلاں اچ رلݨ والی اماں۔ بی بی آہدی ہے، اکبر، ݙو حسرتاں پوریاں ہو ڳئیاں، ہک رہ ڳئی ہے، مہربانی او وی چا پوری کر، میں شام تئیں ناز کریندی رہساں۔ اکبر دی آواز آندی، اماں کیا؟ بی بی the آواز آندی ہے، توں کجھ منگیں ہا تے میں زہرا دی سکی لوں تیکوں ݙیواں ہا۔ اکبر دی آواز آندی، اماں میں جو منگاں میکوں ملسی؟ بی بی the آواز آندی، توں منگ، سوچ کے منگیں، مدینہ نہیں، کربلا دا ݙراکلا جنگل ہے۔ علی اکبر ماں دی جھولی چھوڑی۔ ماتمیو نوجوانو، علی اکبر ترائے قدم پچھاں ہٹ کے سوہݨے سوہݨے ہتھ ماں دے سامݨے پھیلا کے آہدے، اماں، جے پھڑ سڳدی ہیں تاں میکوں موت دی اجازت۔ جݙاں 18 سالاں دے بعد علی اکبر ماں توں اجازت منگی ہے، لوں زہرا دی تلیاں ٹیک کے اٹھی ہے، پتر دی ݙاڑھی چم کے آہدی ہے، نہیں موت منگیندی ماواں توں۔ او میݙا اکبر پتر جوان ہے، اڄ مدت دے بعد توں ملیا ہے، اے غازی دا احسان ہے۔ سئیں آہدی ہے، تیݙے تسے لب میکوں کھا ڳئے ہن، ایں ڳالھ دا ٻہوں ارمان ہے۔ میݙی منت ہائی، توں جنج عطا کیتی، میں تیں ڳل وینداں۔ ماں توں اجازت منگ کے حوصلے نال مکان سݙا، رووݨ دے دن نہ، ساݙیاں جوانیاں کوں اکبر نہیں سوہݨے لڳدن۔ ماتمی جوان جیڑھے ماتم اکبر دے غم وچ کریندے، حسین دی اماں کہیں دا محتاج نہ کری۔ اکبر پیو دے کول آیا، بابا جان، تہاݙی ہک حسرت پوری کر چھوڑی ہے۔ بابا جان، ہݨ میکوں اجازت۔ اکبر، ایویں نہیں، جئیں تینوں 18 سال برقعے اچ پالے، آ میں تیکوں اس بھیݨ دے کول اڄ تیار کرویساں۔ بھائی جان، علی اکبر ماں دے خیمے اچ آیا، جناب زینب دے خیمے اچ، پھوپھی ماں دے خیمے اچ آیا، ٻہوں خیمہ وسیع ہئی۔ جناب حسین علی اکبر دے قدماں دے نشاناں تے ٹردے آندن۔ جݙاں عالیہ دی پئی ہے نا دید، بی بی رنی ہے، رنی ہے رڄ کے۔ حسین دی آواز آندی، اماں دی ڄائی، ساݙے سادات دے گھر دی اے پہلی قربانی اللہ دے راہ تے، اس نوں منع نہیں کرݨا، روندی کیوں ہے؟ فخر نال ٹور جو اساں دین دے سید کم پئے آندے ہاں، نانے دا کیتا ہویا وعدہ پئے بچیندے ہاں۔ رو کے آندی ہے، حسین، اس واسطے نہیں روندی جو اکبر ٹردا پئے، میکوں ایندی وسدے ویلے دی ہک ڳل یاد آندی پئی ہے۔ کیڑھی ڳل بھیݨ؟ بی بی آہدی، جݙاں میں وسدی ہامی نا تے اکبر میری گود اچ سر رکھیندا ہئی، میں اکبر دے پیشانی تے بوسے ݙیندی ہئی۔ میکوں آہدا ہئی، اماں، اگر میں اکبر دی زندگی رہی نا، جیویں میری ݙاݙی زہرا دا جنازہ چ ویجا ہا نا، رات تہاݙا انتقال تھیا پہلے، تے میں اکبر تیݙا رات کوں جنازہ اٹھیساں۔ میں اس واسطے روندی ہاں، جئیں میݙے جنازے چاوݨے ہن، اڄ اوندی لاش تے میکوں وال کھولݨے پوسن۔ او نوجوان ماتمیو، حسین دی آواز آندی ہے، بھیݨ، بھرا کوں اجازت، بھیݨاں توں اجازت منگا ݙے۔ جتنیاں ماواں، چاچیاں، پھوپھیاں اور اکبر نوں خوش ہو کے اجازت ݙیو۔ اللہ دا دین پیا بچدا ہے، نانے دا تاج پیا بچدا ہے۔ شریفو، بی بی the آواز آندی، کجھ تیاری، کجھ شگن میں کرݨا چاہندی ہاں، میݙا ہجر دی جوانی نال۔ او شریف عزادارو، بھیݨ کوں آکھیا، کلثوم، جلدی کر، اے تبرکات دے صندوق گھن آ۔ بی بی آہدی ہے، میرا شوہر عبداللہ جیڑھے ملک تے ویندا ہئی نا، اس ملک دے وچوں تیݙے کاݨ سوہݨے سوہݨے کپڑے گھن آندا ہئی، پوشاکاں گھن آندا ہئی۔ اکبر، تیݙے کول وقت نہیں، توں پا نہیں سڳدا، بس توں اپݨے قدماں دے تھلے ٹر کے وکھا، میں وچھیندی ہاں پوشاکاں، میں زہرا دی دھی ہاں ڄاݨدی ہاں، علی دی بیٹی ڄاݨدی ہاں، حسین دی بھیݨ ڄاݨدی ہاں، سجاد دی پھوپھی ڄاݨدی ہاں، میݙے ہن امامت نال رشتے ناطے، آوݨ والے وقت توں میں ڄاݨدی ہاں۔ جݙاں اے شامی، شام غریباں دی رات، اے تبرکات لٹ کے ویسن نا اپݨے اپݨے گھراں نوں، میں انہاں کوں ݙیکھ کے آکھساں، میݙے اکبر دے پیراں دی خاک چائی وے۔ او شریف عزادارو، حسین بادشاہ دی بھیݨ پتر کوں تیار کرݨا شروع کیتا ہے، پوشاکاں پواوݨیاں شروع کیتیاں نے۔ ہک پوشاک ایہو جی پوائی نے جیندے اتے لکھا ہویا، انا للہ و انا الیہ۔ او نوجوان ماتمی، حسین بادشاہ پڳ ٻدھائی اے، حسین بادشاہ ٻاہروں لہہ آئے۔ ہک اچے ٹٻے تے آن کے کھڑے ہن، نانے والا عمامہ سر توں لہا کے اشارہ کر کے آہدن، آؤ نبیو، میں اکبر میدان ٹریندا پیاں۔ نبیاں دیاں قطاراں لڳ ڳئیاں ہن۔ او شریفو، نبیاں دیاں قطاراں لڳ ڳئیاں۔ حسین بادشاہ پتر کوں کفن پواوݨا شروع کیتا ہے۔ تساں سوچیندے ٻیٹھے ہوسو، کتھوں آیا حسین دے کول کفن؟ بھائی جان، اوہو کفن آ جیڑھا ماں چھیکڑی واری چولا پوایا ہئی، جیندے اتے لکھا ہویا، انا للہ و انا الیہ راجعون۔ او شریف عزادارو، علی اکبر کوں کفن پوایا ہے، ماں ݙیہدی رہی ہے۔ حسین پتر نوں پڳ ٻدھائی ہے، ماں ݙیہدی رہی ہے۔ جݙاں حسین تاج الحنک ولائی ہے، پڑھیا، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اس ویلے بی بی زمین تے پئی ہے، ہکل مار کے آہدی ہے، مائیا، ہݨ میرا اکبر زندہ، ہݨ مینوں بچاؤ، میرا لالے دا مہمان ہے۔ او شریف عزادارو، حسین پتر نوں گھوڑے تے ٻہایا ہے۔ علی اکبر میدان آیا، ݙاڈھی سوہݨی جنگ کیتی ہے سو۔ علی اکبر ول آیا، بابا ݙو گھٹ پاݨی دے ہن تاں ݙیو، میری زبان خشک ہو ڳئی ہے۔ امام دی آواز آندی ہے، میرا لال، پاݨی تاں کوئی نہیں، آ میری زبان چوس۔ ہتھ ٻنھ کے آہدا، بابا میرے تے جوانی ہے، تہاݙے تے ضعیفی۔ بابا تہاݙی زبان تاں زیادہ خشک ہوسی۔ امام فرمیندن، ونڄ نانا کوثر پویسی، ݙاݙا علی کوثر پویسی۔ حسین دا سوہݨا پتر میدان وچ آیا ہے، سوہݨی جنگ ودا کریندا، ہک حرامی نے اکبر دے جگر وچ پھل پھنسی دا مارا۔ ونڄ کے طعنہ ݙے کے آہدا، میں ݙیکھݨا چاہنداں حسین کیݙا سا۔ آفرین۔ ایہو حق بݨدا ہے۔ غریباں دی غربت تے رووݨا۔ علی اکبر دی جتی دا صدقہ تہاݙیاں جوانیاں، تہاݙیاں بھیݨاں کوں نصیب ہووݨ۔ او شریف عزادارو، علی اکبر دے جگر چ پھل برچھی دا۔ چاچا جی یاد رکھیا ہے، جتنے جوان کھڑے گھوڑے تے، کوئی سڄے کھڑے ہیں، کوئی کھٻے۔ پہلا شہید کربلا دا جیڑھا گھوڑے دی گردن تے کھڑے ہیں، گھوڑے دی ڳل چ ٻاہیں پا کے آہدا ہے، گھوڑا اللہ دا ناں ای، مینوں خیمہ دے نیڑے لے ونڄو، میری سوہݨی جوانی ہے، پتہ میرا پیو ضعیف، میری لاش نہ چا سڳے۔ جاندی جا کے آہدا، بابا میں لہندا پیاں۔ حسین دی آواز آندی، اکبر، باری پیاری رکھ، میں وی آندا پیاں۔ آفرین، ماتم کردے جوان سوہݨے لڳدے۔ زہرا دیاں دھیاں تہاݙے حق وچ دعا کردے ہوندے۔ آ میرا بہن مارتا ݙیکھ، انہاں کوں پرچاوݨی ݙیندے ہن۔ آئی او انہاں دا حق بݨدا ای۔ دنیا دا کوئی غم نہ ݙیکھو، مولا تہاݙے دل وچ۔ قبولیت دا ویلا جیڑھی شے تینوں ملدی پئی، اللہ توں اڄ منگ۔ علی اکبر دا صدقہ مولا ہر کہیں کوں عطا کریسی۔ او شریف عزادارو، اکبر دی آواز آندی ہے، بابا میں لہندا پیاں۔ پہلے تاں اچے ٹٻے تے کھڑ کے جوانو حسین پتر دی جنگ ݙیہدا رہیا ہے۔ ہݨ حسین قدم چیندے، کہیں ویلے سڄے گھن ویندے، کہیں ویلے کھٻے گھن ویندے۔ رو رو کے آہدے، او کہیں ݙٹھا ہووے، او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہنا، جیویں امت لہایا ہے وہ، قرآن توں واپس آندا۔ جیڑھے ویلے میں آکھاں اس ویلے شبیر ٻاہر گھن آیا ہے، اوں توں پہلے نہ گھن آیا۔ تہاݙی صاحب دی حسرت ہے، اڄ رو کے رڄ رڄ کے مکان دے اس حسین نوں جئیں 18 سال اکبر نوں اتھے برچھی واسطے پالا ای غربت وچ۔ او شریف عزادارو، حسین ٹردے ہی آندے، آہدے، او کہیں ݙٹھا ہووے، او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہنا۔ دنیا دا کوئی غم نہ ݙیکھو، حوصلے نال سید تو آئی، زندگی دا کوئی پتہ نہیں کیڑھی موڑ تے مک ونڄے۔ اکبر آئے، اکبر دی لاش تے حسین آئے۔ سر جھولی چ پایا نہیں، اکبر آہدا ہے، بابا اے، میں تیرے رووݨ دا وسیلہ، میں اکبر دی اماں توں پلداں۔ جݙاں حسین دے پتر آکھے نا، بابا اے، حسین دی آواز آندی ہے، پیو آیا ہئی ملݨ دے کیتے، اٹھی بابے نوں ڳل لا، میݙا سوہݨا ٻچڑا۔ اتنا روسے جتنا علی دیاں دھیاں چایا۔ اکبر دے پاسے ݙیکھ کے آہدے، اکبر، طبیعت دا کیا حال ہے؟ اکبر دی آواز آندی ہے، بابا، اڄ مینوں اماں ملا۔ حسین دی آواز آندی ہے، کیویں تیکوں خیمے نیواں، مر ویسی تیݙی ماں، میݙا سوہݨا ٻچڑا۔ اکبر دے پاسے ݙیکھ کے آہدے، اکبر، بار بار جگر تے ہتھ کیوں رکھیندا ہے؟ حسین دی آواز آندی ہے، سݨیا ہے ظالماں پھانسی ماری ڳئی، او ذرا پیو کوں سکھا، میݙا مسئلہ دا ٻچڑا۔ اکبر دی آواز آندی ہے، بابا، ہک حسرت دل وچ رہ ڳئی۔ امام فرمیندے نے، کیڑھی؟ رو کے آہدے، بابا، ݙو بھیݨیں تاں نال آئیاں، ہک وطن تے رہ ڳئی۔ جݙاں اکبر نے آکھیا، بابا، ہک وطن تے رہ ڳئی، حسین دی آواز آندی ہے، ݙو بھیݨیں تاں پلو پدھوئی، ہک رہ ڳئی ہا صغریٰ، اے حق دا او میݙا یوسف ٻچڑا۔ آخری ماتم کرے سوہݨے جوان۔ حسین دے پاسے ݙیکھ کے آہدے، بابا، میݙیاں بھیݨاں دی حسرت ہے، جتنی جلدی ہو سڳدا ہے میکوں خیمے اچ گھن ونڄ۔ میݙی بھیݨ صغریٰ میݙے واسطے سکینہ کوں تحفے ݙتے، سہرے ڳانے۔ چلو میں پا تاں نہیں سڳیا، میݙیاں بھیݨاں، میݙیاں ماواں میݙی حسرت پوری چا کرن، اپݨی اپݨی حسرت پوری کریسن۔ حسین بادشاہ اکبر کوں چایا، ہاں دے نال لایا، اس رنگ دے نال ٹردے آندے ہن۔ حسین دے جوان پتر دے قدم زمین چمدی آندی ہے۔ اکبر دی آواز آندی ہے، بابا جلدی کر، ہݨ زینب بلا رہے۔